نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ناظرين كرام السلام عليكم ورحمة الله وبركاته مطالعہ قرآن کے سلسلہ جاری اڈلٹ قرآن ایجوکیشن پروگرام سری نگر کے اہتمام سے تو آج سے ان شاء اللہ تعالیٰ شاتوہم سپار شروع کریں یعنی سورہ احقاف سورہ الاحقاف کرو آج شروع اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ تعالیٰ سندی ناو سے یس نہایت مہربان ساروی خود بوڑ رحم کرن بول چھو Ha mim yim chi huruf muqatta'at tanzilul kitab ye kitab ne quran chi wa nazil karne min allah allah taala sidi taraf al aziz al hakim mizun zabardas quwwat bolte shu to be hikmat bolte ma khalaqna samawat wal ard yim sari asman di zameen chi nas banamit wa ma bain hum be ye kya sai mandar mian chu illa siwai bil haq ba maqsad نہ یم سری آسمان تہ یم زمین تو بیس سی یمن درمیان اس بنوت با مطلب تو با مقصد و اجل مسمہ بیس اک خاص مقرر تو متعین وقت خاطر والذین کفروا ون تم لوگ یمو زن حق سے انکار کر اما انذروا معرضون والذین کفروا اما انذروا تو یم مو حق سے انکار کر تم چھ تم نش بتھے پھران یم نش تم خبردار کرنے یوان چھ کل نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائے تو یمن ارائیتم تلا تشی ونتو ما تدعون من دون اللہ یم تو پکاران سوک نہ باطل معبود اللہ تلا ترویت ارونی می ونتو یا می خوب تو ما دا خلقو می لد کس چیزا چیمو زمین مز بنومت ام لهم شرکن فی سماوات یا یمن چھا کان حصہ یا کان شرکتا یہن سے آسمان دس بناوٹ سے تخلیق اسمز ای تو نی بھی کتابی من قبل حاضا انتو تو کئی تو پیش کا کتابا یمی برونٹ یزن یس کتا بانی ہے او اثارت من علم یا کا علم کا حصہ چھا باقی پیت من علوم مز یزن یس کتا بانی ہے این کن تم صادقین اگر تو باقی پانن داون مز پیزیر چھو ومن ادلو تمیس شخص سن خود بحکومت یا گمراہ کس آسے ممن یاد امین دونی اللہ یزن پکارن آسے اللہ ترہ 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 تمن ملا یستجیب اللہ یم زن تمہیں زن جوابی حکن دیت الى یام القیامہ قیامت کے زن ہوستان وخم ان دعا اہم غافلن بیشتیم تین دے مانگنن نشتے بے خبر ویدہ خوش رناس پت ام سات زن سری انسان جمع ہین کرن انہی قیامت کے دہو کانو لہم آدھا تمہ پتہ یم نہ یمن یم از منگان یا دعا منگان تمے آن یہ دشمن بنت تت و کانو بھی عبادت تم کافرین بے کرن تم یہ عبادت نش مکمل انکار ویدہ تتلا علیہم بے سات یمن وات بوزنا یمن آیاتنا بچنات سن روشن تو واضح آیات تعلیمات قال الذين كفروا ونان حقس انکار کرن وی للحق حقس متعلق لما جاءهم یلتن سی منش بود حازا سیر مبین کی چاکو نون جود ام یکولو نفترا کیا یم چا ونان کہ ام یعنی محمد صلی اللہ علیہ وسلم من چیو قرآن یا وحی الہم پانے تیار کرمود کول توی فرمائی من رسول صلی اللہ علیہ وسلم این افترائی تو ہوں اگر زن تم دی ون کی یا اس میں کلام پانے تیار کرمت فلا تملکون لی من اللہ شیا تو یہ کیوں میں اللہ تعالی سے پکڑ نہیں پکا بچے ہوتے ہیں ہوا عالم مگر سوچ زانان بما تفیدون فی یہ کیا ساتو پانے یم کت بناوان چھو کفا بھی شہیدم بینی و بینکم سوی اللہ تعالی سے میت تہی درمیان گواہی دن خط کافی وهو الغفور بيش سوى ساري خود بالبخشن والرحيم دي نهاية مهربان صدق الله العظيم يمن آيات انت مجھ بي نظر تكاز آز سي شتو هم سپار يعني سورة الاحقاف شروع کرن بسم الله الرحمن الرحيم خاميم يمش حروف مقطعات تنزيل الكتاب يه كتاب يعني قرآن شما نازل کرن من الله العزيز الحكيم
Allah tara sari tarafı, yuzun zabardast galip kuvvet bolcu, te beytet sıçı, hikmet bolcu. Ma khalakna samavati vallar dva ma bayna huma illa bil hak. Yim sari asman, te ye zemin, te beyi kesa yiman darmiyan çı, çayız banamut hak asbatine ba maksad. Ve acele musamma, bi ek khas mutayyen te mukarar vakti khatr. Valle dine kafaru amma unziru, ve yim zan inkari karan çı. Tas yemişim deram niwançı vallazina kafur vaymdan hakas bir kafirçi munkirçi ama unziru mu'ridun timçi emniş butu piran timçi but pirit atmış yemiş tim kabardar karni vançı deram niwançı kul tu pristaviman e munkir e musrika araytun tratuvin tu ya tu vistavya khavta ma tad un mintunilla Yim tu pokaran chwa ki man tu manga manga mang chwa sa karan Allah tra trayut aruni me khavta ma za khalaqu min alard kus chiz ach mo zemin mas banomut am lahum shirkum fi samawat ya pristo kya yiman cha ka shirkat ya ya ka hisdari asman indis takhliq ast banavtas mas e tu ni bi kitab min qabl haza ke tu pesh tu ka kitab yim brot یوزن ام قسم کات اسوانن او اثارت من علم یا کا علم باقی حصہ یوزن صحیح علم باقی حصہ سکرت تو پیش ان کنتم صادقین اگر زن تو پنیمن شرک کن داون مس پزیر چھو حق بجانب چھو ومن عدل تمس شخص سن کھو تو کو سایس گمراہ یا بہ کیو مت مم یادو من دون اللہ یوزن پکاری اللہ تعالی تمن ملا یستجیب لہ یم نے تمس اور جواب تہ کن دت الا یوم القیامه قیامت کس دو ہستا مت وہم ان دعا ہم غافلون بیش تم ہند من دعا انت مانگ نہیں بے خبر وایدا خوش رن ناس پتن تھت اخر کار سریم انسان جمع کرن ان قیامت دو محشر کس مدان سمز کان لهم عدا یم یمن از مانگان سے یم بنن ہند دشمن و کانو بی عبادتیم کافرین تو تم کرن یہ دی امی عبادت نس انکار و اذا تطلع علیہم آیاتنا بینا بیم فت یمن منکرن مشرکن بروڑکن سن نین واضح تروشن آیات تعلیمات شما واتناونا قال اللذین کفرو تو یم حق اس انکار کرن ول شمانا لیل حق ات حق اس پیغام اس متعلق لما جا اہم یلدن سی منش آل خازا سیر مبین اشک نون جود ام بیکلو نفترا کیا یم چا ونن کہ امین محمد صلی اللہ علیہ وسلم مو شکران پانی بنو مت پانی تیار کر مت کل تو فرمائی من ای نفترا تو ہوں اگر زن یاش میں پانی بنو مت تو دی ون نکین فلا تملکون لی من اللہ شیء تو ہی کیوں اللہ ترس پکڑ نس میں پگا بچے وت کیت هو عالم مگر سچ زانان بما تفیدون فی یہ کیا سات تو پانی یم کت بناوان چھو کفا بھی شہیدم بینی و بینکم سوی اللہ ترش کافی مید توہی درمیان بطور گواہ وہول گفور بیش سوی ساری خود بول بخشن وول الرحیم تو نہایت مہربان صدق اللہ العظیم یہ جو سورہ احکاف اس آغاز کرن تو حسب دستور چھو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سندی ناؤ سید یہ سٹھا رحم کرن وول ساری خود بول مہربان چھو حامیم یم چھ حروف مقطعات یم زن امہ برونٹھ اس مسلسل لگاتار واریہن سورن ہز آغاز مز آسان پہ یم نہ پنچم سے پہ سارنی سورن ہز آغاز مز چھ یہ سورہ یا ازم یم حروف مقطعات حامیم بیان آمد کرن تو اس لیے امیش وضاحت سپز تو مختصری کر بارز کہ حامیم چھ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو بیٚیہِ کیٚنٛہہ باقی صحابی تابعین بیان کران یہ چھ دراصل مخفف الرحمانک یعنی حامیم مطلب گوٚو الرحمان نہ سُہ خۄدا چھُ ساروی کھۄتہٕ بوٚڑ رحم کَرَن وول تہٕ مہربان تہٕ سۭتی چھِ بیٛاکھ تہِ اَتھ وضاحت کَران حاک مطلب گوٚو حکیٖمُن میٖم مطلب گوٚو حمیٖدُن یعنی یہِ چھُ اسماء الحسنیٰ اللہ تعالیٰ سٕنٛز رٕتۍ ناو کہِ سُے اللہ تعالیٰ چھُ حکیٖم حکمت وول حمیٖدُن تہٕ سُے چھُ سارنٕے تعریٖفَن لایق تنزیٖل الکِتاب یہِ کِتاب چھِ یِوان نٲزِل کَرنہٕ یعنی یہِ کِتاب قُرآن من اللہ اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ
Kimi salatul zdar al-aziz, yu zavardast taq bolte galib chu. Ta al-hakim te chu hikmat bolte. Gont chu atmos di kya jab aagas man bayan karna itmas pata chu. Izani sura ahqaf atmatale bolu is sura makki sura. Ahad sallallahu alaihi wasallam par nazil amkal makki muazzam asmas. Deim kat atmatale yaad thaun atnam ahqaf ya sura shrifas. Ahqaf ka matlab go seki bal syak zana sand. Tamki bal, thiti bal, timan timan arbi pari ahkaf. Tă, cunki yoi lafuz ce istimal sabdimut, akvo, ayet number akvo asmuz, yat sura shirismuz, tami nisbat kin ce sura ahkaf naavam din. Kya se on bayan kan su parvasuz, komi, komi adis mutalik, din si pashmuz, rasmuz, ahkaf lafuz istimal kumut. Tă, yus ce makki sura, tă, ayet un tedat panstr, tă, yus ce cun rukun, ya cun paragrafin pari ce yas sura shirif mushtamil. Am pat gușes hamim, agaz găsesc huruf mukattate, apoi ce acmani amut bayan kan ar rahman, dai mani ha go hakimun, te mim go hamidun, yani sa Allah taala chu hikmat bolte, bez hamidun sadne tarif an laik, tanzilul kitabi min Allah, ye kitab chima nazil karna Allah taala sin tarf, al azizil hakim, izun zabardast taqat bol quwwat bol be hikmat bol chu, ye to az buz is sura shif makki, mukhati bas but parast kafir mushrik tim os yo yo yazan tim sar ka yakda mustarad is karan sos wahy ilham tim os ne ye taslim karna ka tayari ye quran ke nazil amat karna balki tim os naz billah ahad sallallahu alaihi wasallam par ilzam diwan ye shu muhammad sallallahu alaihi wasallam panay kalam tayar karan ke san sathin nirmat tasvir na tin diwan ne kir ka im ke afal mis hech naman ta samjavan am pat chu ke kalam bayan karan pat chu na chu khuda san kalam ta ath sam thak ta mazak karan ta yakin ho sakna pat is bun anti khuda ke pe banda insan as te is kat kare kit ma hek firishti et bayan kare ta pat is man jahalat as mazit wana ashun asna buz mat ke paigambar ke as ka insan mas se paigambar asan agar khuda sa bas se ka paigambar sozun te til soje ka firishtas ye insan jo aise ho sai ni par khawan jawan watan bihar pheran thoran hewan kinan nikah aulad ya baki duniya so masrufiyat mashghuliyat thawan to aaj ke tumhe ke tajib ho dawa kritna botuk am kisum beja bebuniyat etrazat istim ahad sallallahu alaihi wasallam khilaf bayan karan tami aagas mas bayan karna e munkira mushrikav tu kota im qurayshi ke kalami ilahi asas inkar karta magar haqeeqat hi ki ye muhammad sallallahu alaihi wasallam kalam chuna to such ta pe te haqeeqat waje gamz tu shu boza tajibari wot tu im sun kalam buchan boza magar am pat zan nabuwat na hasan sabran pat zan kalam bayan karan chu ya ti dawa karan chu allah taala sun kalam su kalam karib tu compare im sun panis kalam sut yus am brosh bayan us im andaz bayan us aslub im alfaz istemal us kara ya im dan wikinas tu su ju panun ta sit kat kara kalam te karan ta tas kalam us karib tu compare sur kar mawazan tas kalam us ya ti nuna chu allah taala sun kalam ta بالکل ایاں پتر تر فکر تر یہ ایک نہ ان سن کلام مسجد کہتے تو تن آغاز سے مزہ تمی حقیقت بیان کرنا تنزیل الکتاب یہ کتاب کی نازل ہوا کر من اللہ اللہ تر سن طرف اتم انسان سن یا کہ فرشتہ سن کا عمل دخل چھنا تم سے خدا سن طرف نازل ہوا کر العزیز الحکیم اذن عزیز زبردست غالب طاقت و قوت و تم اختیار کہتے کرنا الحکیم سوتی جس دانہ تے بنا hikmat bol ta mujib ko ta mi quran hikmat mata ko nazil atma ze hikmat da ne is kat nasihat kat ye na tamam tar hikmat as par mabni rit rit kat che tanzil as man se lafzi ta che tanzil ka matlab ho bata drij nazil ka sun yani kam gradual revelation yani ye quran an back waqt kitab here utravne balki تروہن ورندس طویل وقتس مز آئی الہی تقاریرن پر مشتمل کتاب نازل کرن تو تنزل الکتاب یہ کتاب چھو نازل کرن من اللہ اللہ تعالی سن طرف العزیز غالب طاقت و قوت و الحکیم حکمت و تم پتہ بیان کر ما خلقنا السماوات والارض و ما بینهما یم زن یم آسمان چھ بی زمین بی کتا زمین است آسمان درمیان چھ یہ چھ بنومت الا بالحق
ba maksad ta ma matlab ichun hant mang ichun khel ta ma sa kent ichun ka drama kent balki har ka chiz ba maksad zameen te im aasman te im sayar te im sitar te ya izan zameen sa aasman darmiyan cha hawa cha parind cha bolan bol ya zameen sa makhlukat cha lash bad karor bad kism kem krill lokot bad janwar ya insaan ya tam pat firisht Ya jin, yim makhluk, ya amalav yi te makhlukati, yim onnis, ois bini bia khabri chi. Yim ki sari Allah tarafından banayim, Allah tarafından halakna ais banayim. Ajil-i musamma, ais banayim, hak, bil hak, ba maksad, ba matlab, bey, ayki mutayyen te khas vakti khatr. Atmanzi bada dilchasib chiz, agar zgoar karo. Ta mi chi wazahat bronch kunti, pat kunti gammuts. Magar din zimbi ishara yot. Gonta bani as banevim zemin, asman tim zemin. Ta matlab go yem izani asman, zemin ta asman del ikor kuran shpus mut tazkira asi, ye zemin be yem sari asman. Ta matlab go sari kainat, sari universe. Kuran shpus bana Allah tarafından as banevim. Go ta matlab ye universe us ne kehti. Ta at agaz as banevim. At os izr kuran shpus bayan ta mi karan kuran shpus bana Allah tarafından sirf khali kachis banavun od. Belki çu istimal gumut albakar isan badi o samavat alır. Badi matlab go agaz karan vol. Originator. Tam matlab go ye kainat osun ke. To belki ya banan at kainat os agaz. Am pat efes pat maman yo kam alatran banayim zemin. Man is im asman. Ye kaisa iman dar ma makhluka jandar be jan chiz im kaisa. Sorry. Am pus mic eu ai banan ek khas vakt mukarrar tab mutayyan vakt khatr gotam mala quran shifun kor bayan yat kainat us ibtida te to patus intiha te ichun hamesh kar na us hamesh kainat na roz hamesh ich bad dil tas kat yemon quran shifun sadashit vari bron yem sad mujud sain se dor kaga sapot tam pat yani newton galileo ya copernicus Bruno, yem dani mojud banach mojud scientific bani che, yem asal agaz ko scientific tahqiqat anut. To chunki so ho sakta hum sath churches the sciences osak jang amaz ga banamut. To tiga church zanos nam ne hat mazhab is farsud mazhab banamut Europe smas. Isai sos corrupt gamut har lihaz. Text osak bible hun corrupt gamut. Tam pat timan priestan hiz ikhlaq te ruhaniyat is karap gamts to tim asan alawi karan ki ka scientific ya ilmi tahrika kas chalan tim as asa kon tat son mazhab hikr shayad tat muqabala kirit tam mujhe kor churchan koshish is science to ilmi tahqiq karb karan suppress karan tim udit na vatlan ke Magar Yoros ilmi tahrikun agaz gomut, isli ose kashmukash. Izin vanaşa European Renaissance. Ye nişat saniye. Isli tamig neti sabut su farsud mazhab. Yuzun mazhab ki sudun peş kar, magar ose sa hakikat. Mazhab o sa hakikatan is Koran peş kar. Panis pure, pristine purity mazhab. Tad isli ye imsa ki, pat imsa ati akad church paspa go. At ilmi zabardas alavaz mort kar. Yosak zabardas ilmi lahar. At yokun tam vakti mazhaban muqabal kar tima they had to surrender timan pyo muqabal koruk gwan ke don koruk yun tan bir scientist se timna saza den Copernicus se saza den Galileo se sa tema na zemin chu mukra afta pe exijai yo jo se jo heliocentric theory yun churchan pane monu se asti chi geocentric theory yun zemin chu mazbag bag isa yarta ta den nazan zemin chu static axis jai yo se ka hakikat as pash mabni yem sad galileo copernic ba ka sabit kor ye chan hakikat isa ne si tor dar sul chu aftab mazbag sa yar chi yun na zemin te su yad gadis karan ye ka as mo geocentric theory banu te mazan chu ki isa la sam chu zemin se te taluq thavan tem sul makam sari ko thod Isli sori kainat temiz gardes karan ta te atma sayat se ta te shamil chi aftab Isli yos yalgarak magar ye pur science tahriq yatna yudan ilmas par mapni hos ta ye mazhab hukum ta muqabal kar jigo bar bar agar tuma purgis kyan kyan scientist na zahar ko pur lekh sa zahar den galin jo sa mukrim chalam
ki yasuc mazhabus khilaf yasuc blasphemy karan ish hazrat isa sa tawheen karan ish bible yasan rad karan mashhoor waqa yem sat mus mukdim chalo aks ke san das dan samut marne the ko par next ba ke galil sel mukdim chalo yasuc wanan ki zameen ch afta was inde nasan halak ti mosman churchin bormut akid yat ka haqiqat yes khoda allah tra mo ne tis kar yo corrupt gam text ki nas asli chu afta vi zameen asan de gardis kar ba ke sayar yem tra ko par next sam sabit kar am patel chalo tum mukdim is mashhoor waqa patem tra tam is chalo church taraf mukdim courts mas to judges not kan yat akhra sort se pesh sab tam sas pata amuk anjam tum mot că eu sunt mazăvăs khilaf, n-am nehat mazăvăs khilaf. Tu-mi spus că zemie nu hezut afta băsă în dinna sam. Eu stau hien, tine de vannă că Injil, Taurat, băi că Bible nu-i textul. Poate mășur vaca. În fapt, judge-n plus ochri vaca. În Galilus. Tu ce să zici până? Tu zici că vine amicatul în căli și zice ochri mochi o antin. Că zemie nu gardesc, când zemie nu exigeai. Și mășur tarihi vaca, Galilus sus motu, ochi, har când sunt motu, cofu, so sunt scientist, so sunt slug, scholar, filosofer, ca tot din scientist. Mășur vaca, ce? Galilus pe motu, cofu, te vân, na, basus confus caran, că zemin ce oxigeai. Zemin ce oxigeai. Eu sunt judges, vreau când am etraf cot, eu sunt orc, vechilos, eu sunt mugdim caran, ulis, tim greb, tim am nici mos, mai ca argumente am schilaf. Este judgment de fost. Nasa emisă cu incar, zoni bananus mi-e în tahkik, și emisă cu un taslim, zemin, ci oxige, baki, sa iară și în din nasa. Isle iau să bărie, că tu împăci o panu pan, eu te-am vorbit să înceți. Pat, mașur vaca. Iem sa sunt nieranus, ade altă mază, sus italian bolan, jumla ac mașur, sunt zei pe tot, deci încă un bozan, sus, i per simui. Tau mazlăgu, it still moves. În tâmpul tău, mă spun, mi-a să vând judges bronca, adaltez bronca. Tamam, gavahan te vechi în bronca, vând mi-a zemin ce exigeai. Mă gândesc, mi-a nu mănânc, mă gândesc ce exigeai. It still moves. It's pakan, dacă tu mi-ai etrap, cu ușor pakan. Că ar iudit mă, mă zahiat, ce tarih, ce vaca. Tam mă zic, gosu, colaps în fapt, și ochr, science și algaris bronca, o spiu, e church, și hukum rani roze, să vă colaps. Tam pot juge as a reaction, science, alimitarikas, at prienis at mazhabus khilaf ak reaction. Pat kar mazhaban, ya im science an, te element kushish, har ka suchi disprove karnuk, ye mazhaban an ase, pan supremacy establish karnuk khatr. Te tëth ma zos yiti, mazhabuj bunyadas, khoda chu, khoda in bano ye zemien, khoda in bano ye kainat sori. Isle ele ye har kan chiz har kon chiz us banawon vol yet kainat us kaz as banawon vol science us ye kol sari mazab us sari kut bor argument ye hoy ye tan us theory of special creation chiz atuna isle chu at brought kan us jawab apparently ke science an kor koshish ma scientist newton sun waqt pe albert einstein sun waqt sa ye sabit karne koshish na sa yet kainat us banawon vol kan te kaz ye sun banawon is ahmad یو اس تے ہمیشہ اس لیے روز تے ہمیشہ تاتھ نہ تھیری اف ایٹرنٹی اف یونیورس یل نہ یہ کائنات یا کوشش کرنے ثابت کر سائن سے تو ثابت کرنے کی کوشش یہ کائنات اس ہمیشہ اس لیے روز تے ہمیشہ یل یوس چیز ہم ابتدا پر ٹریس تل مت بناون ولے کا تے یل ہمیشہ اس تان مگو دیز نو رول فار کریٹر کریشن چ مگر کریٹر سن سن ضرورت یہ اس ہمیشہ مگر مذہب بزن حقیقی مذہب آدم سن وقت پر موسیٰ عیسیٰ علیہ السلام ہوتی یہ بیان اس کرمت یہ زن قرآن شریف بالکل واضح طور یہ اپنے میں ٹیکس محفوظ دوت یہ حکم کرپٹ گئی سے نگیس کے ہم تسمت قرآن شریف نے اس یہ ہی کہت ونیس نہ یہ کائنات اس چھ آگاز یہ اس نے ہمیش کہیں there is no eternity of theory of eternity of universe بلکہ کائنات آپ بناونا یہ اس ہے نا یہ آپ بناونا یہ بناونا تو ملک بناونا وہ صحبت سبدن تو یہ تو نا ساینسن کرے کوشش یہ ثابت کرن نہ چھت آغاز کت کائنات اس نہ چھت انتہا نہ ابتدا تہ نہ انتہا نہ بگننگ تہ نہ اینڈ یہ ہمیشہ یہ ہمیشہ او سمج اس تہ ہمیشہ خیر یوز بڑا اہم نقطہ اس وضاحت ام بروٹ گمت خاص کر ام سدا اس پور سورہ الانبیاء ایت نمبر 30 سو وزت اس ویڈیو کے بوزن تات مزی ام تفصیلات تہ قرآن شریف ما خلق نہ سما اس بنو میں آسمان سری
یه زمین تی بی که سعی من درمیان شو با مقصد تی بی آگ بنو تی گو آغاز شد تو بیش از اجل مسامای کس وقت مکرر سعی شو روز نهمیش کنی تی تران هتن وری نیز تبیل جد جهت بات مهنت مشکت بات پیو ساین اساس آکت سرندر کردن این فرق کنون چه سات او بس مس ادوان هوبل سنت تحقیق که زری آغاز سبدی امکان چند یک کائنات همیش اوس نکنی تی بلکه امک آغاز سبد تو تن پی زمین تا آسمانوس ایک وٹ پت گو ایکسپلور ایم پت گو کائنات پن آغاز یہ بنا پھلن مسلسل تو اک وقت واتن وول یم سات یہ کائنات اچ ابتدا اک وقت یہ انتہا تہ گیت اس کائنات ونکس پھلان یہ واپس وٹن یہ ونکس سٹیفن ہاکنگ سے تھیری تہ ہر کانس ویم سدس آخرس پہ اکو سدی مس قرآن شف نس یہ کت ون ژودہ شیت پری برونٹ یہ کائنات اس نے ہمیشہ اک وقت اس الانبیاء آیت نمبر ترو اولم یر الذین کفروا ان السماوات والارض کانتا رتقاً ففتقناهما کہ اک وقت اس کیا یم کرافت مسکنات پر غور کرن اک وقت اس یہ زمین یم سری آسمان اس ایک وقت ریلت ایز سنگل یونٹ رتق ففتقناهما اس کریم جدا ایکسپلورڈ تم پت ہوت اس کائنات آغاز کرن بنو اس ام پتہ تو یوتن شروع کر تم پتہ وسما بناینا بھی آئی دن و ان لموسعون اسی بنو یہ کائنات اسی نے پھلاون اس قرآن شب دن تو صدا سے توری بروٹ نظریہ ابٹ ایکسپینس ناف یونیورس گو سب یہ ترین چیز ون قرآن شب یہ چھ پھلاون کس ایکسپین کس کائنات بنا دو مگر اخ وقت واتن ول یہ کائنات ایکسپینشن چینج کس کنٹریکشنس مس مگر پھلاون یہ واٹن واپس یہ زن سورہ انبیاء چی آیت نمبر اکھ ہتھ ژور اس پر تتھ منز سپز تمس مزید وضاحت کہ یمنت السما کا تو سجل کتب کما بدن اول خلق نعید وعدن علینا انا کنا فاعلین اخ دوچ انول انول چاک دو یہ جس کائنات اس پھلان چھ یہ واٹون اس واپس پھلاو گس ختم سکڑن گس شروع ایکسپینشن پروسس موکل کنٹریکشن پروسس گس شروع اس واٹون انن بیت ایک فارمز یت فارمز مز تم ساتو سل کائنات آغاز سپت تو گو قرآن شریف سن سند ضرورت سرٹیفکیٹ ضرورت کیا موجود علوم تو سائنس قرآن شریف سرٹیفکیٹ ضرورت تو یہ اس یہ حقیقت اس قرآن شریف ژودہ شیتھ ؤری برونٹھ بیان کرمت یہ نس امی کو اشار کہ اس بنو سماوات والا ان سوری کائنات بنو اس بیئی کیسا من درمیان اک بنو بیئی ہر کن چیز مطلب تو مقصد آس بڑ بڑ پی ایچ ڈی بڑ بڑ ڈی ایس سی ڈاکٹر آف سائنس ڈگری بڑ بڑ نوبل انعام دن اتھ پہ یہ ہر وری کیا فزکس ایسن کیمسٹری بایولوجی ایسن اکنامکس ایسن یا پالٹکس ایسن یا کا برانچ ایسن علم تم سے ثابت سپدہ ہر کن چیز کہ مطلب مقصد بغیر چھ کان چیز چاہے انسان سن کس سیل کروموزوم ایسن یا اٹام ایسن یا جین ایسن یا ڈی این اے مالیکیول ٲسِن یا جن ڈی این اے مالیکیول یِم لۄکٕٹۍ لۄکٕٹۍ بیسِز ٲسِن ایڈنِن گونِن تھایمِن سایٹ ٲسِن یا یہِ یوٗنیوٲرٕس ٲسِن سٲرٕے ہر کُنہِ چھُ مطلب یہِ چھُنہٕ ہنٛگتہٕ منٛگ چھُ مقصد تہٕ بیٚیہِ سَپُد ثٲبِت حظ آز دیُت ساینسٕے قرآن شریٖف چھُ حقیٖقت ثٲبِت کٔرِتھ کہِ کایِنات چھُنہٕ ہمیشہٕ خٲطرٕ اَتھ اوس آغاز تَمہِ پَتہٕ اَجَل یِمو سَماکہِ خاص وقتہٕ خٲطرٕ ییٚلہِ زَن اَمیُک کایِناتُک نِظامٕے بِکھرِ یہِ گژھان تہِ ختم وَلَتہِ نہٕ کَفرو وۄنۍ یِمو زَن اَتھ حقیٖقتَس اِنکار کوٚر اَما اُن ضروٗر مُردُن تِم چھِ بُتھٕے پھِرِتھ کَتھ ییٚمِس تِم خبردار یِوان چھِ کَرنہٕ قرآن چھُ یِمو حقیٖقتَن نِش خبردار کَران مگر تِم چھِنہٕ زَنہٕ بوزٲنی نِش تِم چھِ اَمہِ نِش بُتھٕے پھِرِتھ کُل نبی صلی اللہ علیہ وسلم تُہۍ فرمٲیِو تِمَن اَرایہِ تِم تُہۍ ؤنۍتو مطلب مےٚ ہٲیِو تُہۍ یا ؤنۍتو ما تَد اُنم اِندوٗن اللہ یِم تُہۍ پُکاران چھِوَکھ نہ اللہ تعالیٰ ترٛٲوِتھ یہِ چھُ شِرکَس مُتعلِق یِمَن زَن مُشرِق مَکٕکۍ کٲفِر مُشرِق ٲسۍ منٛگان آسان أکِس بیٚیہِ یہِ چھُ حاجت روٲیی کَران یہِ چھُ اَتھ روٚٹ کَران وول یہِ چھُ اولاد دِنہٕ وول یہِ چھُ مُصیٖبت دوٗر کَران وول تہٕ باقٕے اَمہِ کِنۍ شفا دِنہٕ وول ہُہ گوٚو بٮ۪مارِ ترٛاوَن وول اَمہِ پَتہٕ ٲسۍ منٛگان آسان حاجت روٲیی خٲطرٕ یِمو وَننہٕ أمۍ مُنکرٕ مُشرِقت نبی صلی اللہ علیہ وسلم تُہۍ پِرٛژھتو یِمَن تَلا مےٚ ؤنۍتو مےٚ ہٲیتو ما تَتہِ اوٚنُم اِندوٗن اللہ یِم زَن یِمَن تُہۍ پُکاران تہٕ منٛگان چھِو نہ اللہ تعالیٰ ترٛٲوِتھ اَروٗنی مےٚ ہٲیتو مازا خلق اُمِنَل اَرد یِمو کُس چیٖزا چھُ زٔمیٖن منٛز بَنومُت تُہۍ چھِو لات مَنات اُزا ہوبُل تہٕ باقٕے منٛگان تُہۍ ؤنۍتو یِمو کُس چیٖزا چھُ تخلیٖق کوٚرمُت یہِ چھُ رٮ۪لِوٮ۪نٛٹ ہمیشہٕ خٲطرٕ تَمہِ ساتہٕ اوس تِمَن لات مَناتَس پٮ۪ٹھ آز یِم زَن عیٖسا علیہ السلامَس منٛگان چھِ
تم بنو سوئی خدا یا خدا سنی چھو پتہ حاجت روا یا یہ تم یہودو تے کو دیکھا دیکھی نس عزیر ابن اللہ عزیر یا ازرا پروفٹ ازرا سوئی خدا سنی چھو یوز بل اتوز کان حقیقت یا یہ تم ارت زونت آفتاب سیار ستار اس مانگا تم امن تم تو تم کوس بنو کا ہے کہ ونت زمین بنو عیسی علیہ السلام انت آسمان بنو موسی کیم بنو تو پرستے من نبی صلی اللہ علیہ وسلم یا یہ تم انت اس برگزی تو بندن مانگان خدای سن یمن اس اولیاء بزرگان دین نیت رت ون انت حاجت روا مگر کہ تب کو درائی تیت ایکسٹریم یمزن تم حاجت روا اثروٹ کرن ول دین ول تو یمن مانگان سن قران شوف رت تو پرستے یمن تیت قران شوف آیت ما سو از بر تو دشت بری خطر اس قیامت اس تامت ہر کس پر لاگو سب امن نبی صلی اللہ علیہ وسلم تو پرستے یمن یمن یم مانگان تھا خدا تعالی ترت تمن ونت تم کوس چیز بنو زمین مس آز اگر اس مز اولیاء پرستی شروع گئی حالانکہ تک مجھے تہذ غلطی تم پاک باز برگزی تو نیک کامیاب تو کامران اللہ تعالیٰ سن طرف تمہن انعامات مس بورش اس تمہن یہ تھی برزخس مز تھی تو قیامت اس مز تم جانتے کن عالم مقام پر یہ خطا چھ میں ہون یہ سن غلطی قرآن شروع چھو نہیں اگر تم مانگان چھو تمہن تو پرستو یمن یمن تو مانگان چھو تو ہوئے تو میں تمو کس چیزا زمین مز بنومت کہ ونیا سمندر بنو فلن اولیاء تو پہاڑ بنے فلن اولیاء اگر پسو کس پہاڑ کیں بنو سو کیا ون بن خدا ہے منو سے آسمان کیں بنا سو ون اور خدا تے تم بغتن کے ایکسپلیشن سو کیں بنو نہ خدا سب نے چن آبا وجات کم یہ آسمان پر بارش کو برسا ہوا کہ ہم کر اولیاء نے پیغمبر حال پیغمبر مقام کو تھا تھو کہ ہے کیا ہوئی تھی آسمان بنا ابراہیم علیہ السلام یہ تارک یم زن بنے یم بنے حضرت نوحن کس بنے سو آس پانے عقلی پانے پانے کھش کرن وول سو آس ذہنی طور مفلوج گومت اس چیز گر ونی نہ کہ مگر تم پہ قرآن یہ استدلال من تھی پرست نبی صلی اللہ علیہ وسلم یمن یم تھی پکاران چھک نا اللہ تعالیٰ تر تلہ مے خیر تو مزا خلق نلت زمین مز کس چیز مو بنومت عمل ہم شرکم چھ سماوات یا یہ حصہ داری چھ کہ شرکت چھ کہ آسمان بناونس مز چھ یہ تخلیق یہ تو نبی کہتا وہ ونی تو پانے تم چلے اد گس ثبوت تہ آسن یہ تو نبی کتاب قبل حاضر یم قرآن بروٹ اگر کانہ کتاب آ تو سہ کرو پیش یت مز اس کت آ لکھت یا بیان آمت کرنا او اثارت من من علم یا کانہ علمی علم چھ دنیا سن باقی یا زن صحیح علم اس تم کس بنیاد پر چھو تو ہیکو تو ثابت کرت یمن یمن تو منگان چھو لات ایسن یا منات عزا ایسن یا حبل یا باقی معبود تو بنائم چھو چاہے تو برگزید ہستے نہیں کن منصوب کرو یا الوہیت تمن منگو تو من تو تمو من سا کانہ یم چیز بناون وول ان کن تم صادقین اگر تو پن دعون مز پزیر چھو ات مز کانہ شرکس سن کانہ حقیقت تمس ومن ومن عدل وہ پانے سمجھو تھی تمس شخص سند کھت کس آس بہ گومت کس آس گمراہ مم یڈو مندون اللہ یو زن اللہ تعالیٰ بغیر اللہ تعالیٰ ترویت منگہ تمن کمن منگہ ملا یس تجیب اللہ الا یوم القیامہ اس یم نہ قیامت تمت ہز کت ہکن بوزت تو ون تو تمس شخص سند کھت بہ گومت کس آس گمراہ کس آس اس اللہ تعالیٰ ترویت منگہ ومن عدل تمس شخص سند خود بوڑھ گمراہ کس ہس یا بہکومت تو ڈولمت صحیح وتہ نش مم یدو مند اس اللہ تعالیٰ ترویت منگہ تمن ملا یس تجیب اللہ یم نہ تہذ کت ہن بوزت تہد دعا ہن بوزت الا یوم القیامت قیامت تانت ہن تم بوزت وہم ان دعاہم غافلون تیت یوت جواب ہن دت تم بلکہ تم یہند منگ نش منگان تمن تم یہند منگ نش تہ بے خبر تمن چھ امش خبر یہ پن اقوت برباد کر یہ کیا مطلب گو تم بوزن ول نہ ہن تم بوزت نہ ہن جواب دت تو بلکہ تم سان منگنے نش بے خبر تات اگر تجزیہ کر مثلا مثال دنیا مز شرک بڑ قسم مثلا اخ شرک قسمہ اس زون تو آفتاب سیار یم نش معبود مان ون تمک اثرات گون من تم ہن بوزت زون بوزا آفتاب بوزا کہ تم بے جان چیز تم سن خادم گو ات مز بنیا تم ہن بوزت دم دم آئی خدا بنان تم مثلا فرعون تو نمرودی مز خدا دعوہ کور امہ قسم گمراہ یم پانہ گمراہ باقی تہ کریو گمراہ مود سور گوکھ
تم ہیکنا بوزت اس مانگو یا یوس مانگے تم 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 ہیکن بوزت یا اور دیت کیا یا جواب دیت یا حاجت پور کر گو یہ شرک نہ ختم تم پتہ تریم قسم یم تم عرض کرتا ہے شرک قسم کہ انبیاء یا برکوزین ہستی نیکوکار رت اولیاء تھت بڑ یا فرشتے تم ہے معبود بنان ایم پتہ وجہ یہ قران شریف میں تم تم ہے کہ بوزت کیا جی ہے کہ بوزت نہ ہے کہ جواب تو کیا جی تم ما کر پان تم کر پان خدا سے بندگی زندگی میں تم کر تلقین است تو میں سے خدا سے مثلا میں تن چستی ہندوستان سے مس یہ تیس مانگا کین پھلن تے آسمان سے زمین تے من خدا سے اور مانگو یہ کو تو آغاز کرنا حقیقت نہیں اس لیے ایم پتہ یا تم یم بزرگ اگر پنے معاشر مطابق پوچھو ییم سات اس وہ مانگو تین قبرن پر گئے یا تین تم پر ہمو تم یا امبی اس علیہ السلام سن اسن کو یا حضرت موسی سن قبر سے اس اللہ تعالی سے مرتب اور اللہ تعالی کھول مت تم بے سوز نو علیہ السلام قبر سے ابراہیم سن مدفن سن کو جائے اگر اس مانگو تمن اگر تم بوزن یا تمن گن بوزن ڈائریکٹ فرشتہ دین زری ان وات بوزن اللہ تعالی ما یس تمن روح تکلیف وات ان برزخ اس مستی یم سات تم بوزن اس اس سات چھ سوشل کم منسوب کرن یت ون مت تم نے لارز طریقہ چھ تم چھ خدا سے ٹوٹ بند چھ تم اولیاء چھ انبیاء چھ یا بزرگان تین چھ رچ تمن دین اللہ تعالی یم کس بوزن ز نہ وات نہ فرشتہ دین زری یم سات تمن تکلیف وات اللہ تعالیٰ ستم تھی برزہ قسم آرام مز یم چیز تم اگر نیک کت تم کن ون سو فرشتن ذریعہ تم واتن یم سے تم فرحت حاصل گھس تم جنت خوشبو محسوس گسان تہذن درجات ہن بلندی سپدان یت من کس قرآن شریف پران قرآن شریف ناو ہوں ونکس امی حصہ میر سید علی حمدانی صبس واتن تو تمہیں کن آغاز امی یہ کت تمس واتن ونکس تم جنت خوشبو محسوس گسان تم اگر فرشتن آن پرسان تہ تو یہ خوشبو کت آئے تم نس ون ونکس قرآن پارن سو امانت چھ سپرد کرت چون ناو چھ ہن عزت احترام سان یمس خدا سن بندگی سے دعوت دزت سوئے بندگی سے اواں کرنا کشیر مز ام یہ کت تمن واتن ایوان ون اگر اس تمن مانگو ام سی ون تمن دلس تکلیف تکیاز روحس تکلیف تک تمو مش یو ون تم مانگ سے تمو فرمو خدا ان اللہ ربی و ربکم فعبدہ اللہ ترش میون پروردگار تون تہ فعبدہ تم سی زیت بندگی کرو حاضا صراط مستقیم ون اگر تم کن شرک کانہ منسوب کرو یہ کت یہ نہ تمن تم واتن تم بوزن نہ یس اللہ تہ دیت من بوزن بوزن یم سی تمن روح تکلیف وات یم سی تمن فکر من سبتن تمش قرآن شریف ونان ومن ادل تمس شخص سند کھت گمراہ کس ہکس مم من یادو من دون اللہ یس اللہ تعالیٰ ترویت پکار تمن ملا یس تجیب اللہ الى یوم القیامہ یم نہ تہذ کت ہکن بوزت قیامت تام وہم ان دعائم غافلون بلکہ تم تہند مانگن نش بے خبر تمن چھ پتہ اس مانگن ویزا خشر ناس پتہ یم سات آخر جمع ہن کر سری انسان قیامت تمس میدان محشر بنا کانو لہم آدا تم یمن مانگن اس ون تم گھس بنن یہ دشمن تم ون اللہ تعالیٰ چھ سن دوست سن دشمن یمو اس ون خدا سن بندگی کر بنے سن بند اس ون اللہ تعالیٰ سے منگو یہ ہوت اس مانگ اس ون سجدہ گھس کر خدا تو ہوت سان مرن پہ اس سجدہ کرن یہ ہکن تہ دوست ثابت سپدت ہرگز نہ وکانو بھی عبادت تم کافرین بی کرن یہ بند عبادت نش انکار انکار خدا خدا اس اس تھی رب معلوم اس اس نہیں ون ووت سن عبادت کرن اس اس من خدا سن بندگی کرن یت ما امی ساری کھت بڑ مثال قرآن شریف بیان کر سورہ المائدہ کس آخری رکوس من اس علیہ السلام متعلق یت تم سی پرس اے اس سے اس تھی من ووت مے بنو تو مے موج بنو معبود اسی منگی اس علیہ السلام فرمانا عرض کر اے رب مے کت ون تھی ٹھیک چھ معلوم چھ وحال گ زہت بہت نس واقف مے ون یمن تی یہ چھ حکم اس کرمت زِ خدا من معبود بس تم سی منگان تم سی جکان تو تہ جس تم سی ویزا تو تلا علیہم آیات رم بینات
ییٚمہِ ساتہٕ یِمَن یِتھٮ۪ن مُنکِرَن برونٛٹھ کَنۍ سٲنۍ واضح روشَن آیا تعلیٖمات یِوان واتناونہٕ، قال الذین کفروا للحق، یِمَے مُنکِرَن حق چھِ اَتھ حق کِس پیغامَس متعلق وَنان، کر لما جاءہم، ییٚلہِ یِمَن یہِ سُہ ووت کہِ حظ آسہِ سِحر مُبیٖن، ییٚلہِ لاجواب اور گژھان چھِ اَمہِ کِس آرگیوٗمٮ۪نٛٹَس چھِنہٕ ہٮ۪کان مُقابلہٕ کٔرِتھ یِمَن آرگیوٗمٮ۪نٛٹَن، علمی تہٕ ساینٹِفِک آرگیوٗمٮ۪نٛٹَن کَتھ چھُ جوابٕے، تَمہِ ساتہٕ چھِ یِم وَنان حظ آسہِ سِحر مُبیٖن، یہِ چھُ نوٚن جود، یہِ چھُ جودوٗگٔری نوزب اللہ کَران. اَمہِ پَتہٕ آوُن اَمہِ یقوٗلُن افطرا، کیٛاہ یِم کٲشِر مُشرِق چھِ اَمہِ پَتہٕ تہِ أمِس محمد صلی اللہ علیہ وسلمَس مُتعلِق یہِ اَپُز وَنان کہِ أمۍ چھُ یہِ قُرآن پانَے بَنومُت، یہِ چھُ پانَے تیار کَران؟ کُل نبی صلی اللہ علیہ وسلم تُہۍ فرمٲیِو مےٚ اِن افطرا تُہ، اگر یہِ قُرآن نوزب اللہ نوزب اللہ تُہُنٛد وَنومُت مےٚ آسہِ پانَے تیار کوٚرمُت، فَلا تَملِکُن لی مِنَ اللہ شیعہ، اللہ تعالیٰ مُقابل اللہ تعالیٰ سٕنٛز پَکَڑ نِش کَتہِ ہیٚکِو تُہۍ مےٚ بَچٲوِتھ، نہ کانٛہہ طاقت چھُ مےٚ بَچٲوِتھ، اِسلیے یہِ چھُ خۄدا سُنٛدُے کَلام، بہٕ کِتھ پٲٹھۍ ہٮ۪کہٕ تیار کٔرِتھ، یہِ چھُ مےٚ تٔمۍ سٕنٛز کَلام یُس تۄہہِ تام بہٕ واتناوان چھُس، تہٕ فرمٲیِو تِمَن تیٚلہِ ہیٚکہِ نہٕ اللہ تعالیٰ سٕنٛز پَکَڑ نِش نہ تُہی نہ کانٛہہ مےٚ بَچٲوِتھ، ہُہ عالم سُے چھُ اَصلی زانان اللہ تعالیٰ، بِما تُفی دوٗنہ فی، یہِ کینٛہہ سا تُہۍ یِم پانہٕ یِم من گژھن کَتھٕ بَناوان چھِو تہٕ منسوٗب کَران چھُو خۄدایَس کُن، کَفا بِہی شہیٖدَم بَنے وٲنِکُم، اے مُنکِرَم تُہۍ فرمٲیِو اے نبی صلی اللہ علیہ وسلم یِمَن زِ اللہ تعالیٰ چھُ تۄہہِ تہِ مےٚ درمیان بطورِ گوٲہی کافی کہِ بہٕ چھُسا پٔزِس پٮ۪ٹھ کِنہٕ تُہۍ چھُوا بٲتلَس اَفزِس پٮ۪ٹھ کِنہٕ، اللہ تعالیٰ چھُ اَسہِ درمیان بطورِ گواہ کافی، وَہوَل غفوٗر، تِکیٛازِ سُے چھُنہ ساروی کھۄتہٕ بخشَن وول، اَررحیٖم تہٕ نِہایت مہربان، نَتہٕ یُس تُہۍ کُفُر کَران چھِو خۄدایَس کُن اَپُز منسوٗخ کَران چھِو تیٚلہِ گوٚژھ تۄہہِ پٮ۪ٹھ قہر آسُن گوٚمُت، تُہۍ گٔژھِو آسُن بَرباد گٔمٕتۍ، مگر سُہ خۄدا چھُ گواہ تۄہہِ تہِ مےٚ درمیان پوٚز پٔزِس پٮ۪ٹھ کُس چھُ تہٕ اَفزِس پٮ۪ٹھ کُس چھُ، تٔمِس معلوٗم بہٕ چھُس پٔزِس پٮ۪ٹھ، بہٕ چھُس تٔمۍ سُنٛدُے پیغام تۄہہِ تام واتناوان، تہٕ تُہۍ چھُو ہردَرم ضِدی دھوکہٕ باز اَپُز منسوٗخ کَران، اللہ تعالیٰ چھُ معلوٗم، مگر اَمہِ کِس پادایشَس منٛز گٔژھِو تُہۍ آسُن تَباہ گٔمٕتۍ، مگر سُہ چھُ غفوٗر، سُہ چھُ بخشَن وول، اَمہِ پَتہٕ چھُ تۄہہِ سُہ معاف کَران، اَررحیٖم سُہ چھُ تَمہِ پَتہٕ تۄہہِ پٮ۪ٹھ مہربان، یَکدَم چھُنہٕ سزا دِوان کیٚنٛہہ، بٔلکہِ سنٛبھلنُک موقعہٕ چھُ دِوان تہٕ محلت چھُ دِوان تاکہِ تُہۍ گٔژھِو سَمجھِنۍ تہٕ رایَک تسلیٖم کَرٕنۍ سَر خۄداے سۭتۍ کُنہِ اور جِکاوٕنۍ، صدق اللہ العظیٖم و صدق رسوٗلہ النبی الکریٖم والحمدُ للہ رب العالمین.